ناظرین، دیو وخ لا ن٘یا سی مہمان کُنی نہ اہم، انتہائی قیمتی معلومات کُن لینین یود اور یدانگ تک تھون چُکپی کوشش بین یود۔ یدانگ لہ گزارش یود، دی گوہر نایاب دی شخصیت کُنی بیُونگفی کسل کُن ن٘تی بلتستانی ادبی حوالی کھہ دیونگ یدانگ سی پورا پورا سنا بیاس نارے یدانگ لہ ایشن دی بینگ نہ لیخمو لیخمو کڑونگ یدانگ لہ چھُودپی اِن۔ وانا یدانگ محظوظ گوین۔ دے بی لزا لہ ن٘دانگ سی ن٘ئی اگلا مہمان پو عبداللہ کریم یوبگوی۔ ضلع گانچے ن٘تی خپلو جو دینے ضلع اِن۔ دے بینگ نہ ن٘تی بلتی ثقافتی دیوانیونگ دی پیدا سونگسید بلغاری صاحب اِن نہ سا، کھوری فیاق پو اِن نہ سا، بلتی شاعریو، بلتی سکت پو بوا جبار اِن نہ سا، وانا دی شخصیات کُنی سی ضلع گانچے بلتستانی زرخیز دینے علاقہ چِک اِن۔ دے بینگ نہ بلتستانی ادب پو بچائی بینگ نُو ضلع گانچے سپوت کُن ایشن کردار یودپی اِن۔ یو بی نہ دِرِنگ مہمان عبداللہ کریم فیاق پو تعارفی محتاج ہم مید۔ گار AKRSP نہ گے ادارہ چِگی سی بلتستانی ثقافتی حوالی کھہ پروگرام بید نارے کھونگ سی یا دینے نمائش چی بید نہ کھوری فیاق پو پیش پیش یودپی اِن اور بلتی ادبی کھوری فیاق پو دیوانہ اِن، بلتی ادبی سپوت اِن۔ وانا کھوری فیاق پو اِن نہ ن٘دانگ سی کچھ معلومات چی ن٘دانگ لینید۔ وانا یانگ لہ پروگرامینگ خوش آمدید۔ عبداللہ کریم صاحب یانگ BCDF سا اہم رکن چِک اِن، ایکٹیو رکن چِک اِن۔ وانا دی شو روم پو بینگ سا یانگ سی بلتی لخچو سی ن٘تی دی کھاڑی نہ ن٘تی دی دیگر چیزات کُن پنجرہ نہ دی گنگمہ یانگ سی محفوظ بیاسے یقسے یود اور دنیا بری نہ اونگمی یا ٹورسٹ کُنی دی اونگسے کھونگ حیران گوید کہ دہن سا ن٘تی دی لخچو سی دی چیز گنگمہ یود، دیو پورا دنیا رِنگ نُو یانگ سی روشن بین یود، ن٘تی علاقو، ن٘تی ثقافت پو یری انچن شزدے، ن٘تی قوم پو یری مقروض یود۔ وانا یانگ سی بلتی میوزکی حوالی کھہ یانگ سی فلونما چن کڑونگ ن٘دانگ لہ تھون چُک۔ بلتی یُولی می گنگمی فیوق لہ نہ یتی مہ انچن شزدے یتانگ ژھنگمہ لہ مہ منگمو جُو۔ وانا یتانگ شِگر نہ شخس دے جُو، شِگر نہ شخس۔ گونارے شِگر لہ ن٘تانگ ژلژل بین کھیربا نہ شِگری مِنتخ منگمو ننگ جُو۔ دے منگمینگ نہ مِنتخ چِک پو تا ن٘تی سکتی کھہ شا لہ شی زیرید دے جُو۔ شی، بالکل۔ شی۔ گار زیربو لہ گا یود، گا یود۔ گونارے شی گار۔ مہنا جُو، شی کھوانگ مین۔ چا زیری۔ دو چا زیری گونارے دی شِگری نُو دونما نہ۔ گونارے دونما تا دونمینگ نہ چھوغو می چِک ن٘تی چھوغو می چِک یودسُوک جُو۔ دو لہ منگمو یودسُوک دو بینگ نہ دی یا شِگری مل لہ یودسُوک جُو، التئی پی مل یا تھیوق پو۔ گونا بونگلانگ چن رگیالفو زیریدسُوک جُو۔ یتانگ لہ بونگلانگ چن رگیالفوے کھر پو تھونگفو دُوکتُوک۔ کھر پو شِگری ملی کھہ نہ یا دوسے کنیس کلی کھہ نہ ہلتس نارے کھوے التا زگو بروان کُن ژا تھونگید جُو۔ گونارے دے کھوے کھر پو شِگری یا بلتی یُولی ستھِل لہ یودسُوک۔ صحیح۔ التا دے رگیامژھوے، شِگری رگیامژھوے، تا دوسے ن٘تی انا گین لہ یتانگ لہ ہرتخفہ دُوکتُوک جُو، چھولمو لُونگمہ یتانگ لہ ہرتخفہ می دُوک۔ چھولمو لُونگمہ۔ چھولمو۔ چھولمو، چھولمو۔ چھولمو لُونگمہ ہرتخفہ می دُوک جُو، دے چھولمو لُونگمہ لہ التا یتانگ انگریزی تنگسے نہ دو لہ کنگوڈیا زیرید جُو۔ اچھا، اچھا۔ کنگوڈیا یودپی یا لُونگمو نُو دوسے ہو چھولمو ریگو یود جُو۔ چھولمو ریگو لہ دوسے چنگ می شیس پی می بقچے سی مِنتخ یقسے نہ چھوغوری زیرید۔ چھوغوری۔ دیکھہ نہ انگریزی تنگسے نہ ملا سکول سکول نہ دو لہ K2 زیرید۔ گونا ن٘تا لہ تم کُن ہرتخفہ میدپا میون٘ی سی تا ہرتخفہ میدپا چِک نارے، بلبیس چِک، تی تا بلبیس چِک لہ اِنا کھیانگ سُو نہ ریسے بختون بے زوانا رے تا ہرتخفہ میدپی لہ کھوانگ نہ یونگ یودپی چِک مِنتخ پو زیرید ن٘ا رے اپو نہ ریسے بختون بے۔ یا اپی نہ رِنگچن نہ اپی نہ بختون بے، یو ژوخپو دو ژوخپو کڑا زیرا جُو زوانا رے۔ تا یو، تا دے چھولمو رُونگمو فری، تا یتانگ دونما ن٘تی اتا پون، ن٘تی رگیانق لہ شخسے ژُوک۔ یتانگ لہ رگیانق ہرتخفہ می دُوک یودا جُو۔ چین لہ رگیانق زوین جُو ن٘تی سکتی کھہ۔ چینِنگ گوے ژُوک دیکھہ نہ یتانگ لہ ہو، دوسے، دی، یکھہ نہ انا التا دوسے روم زیرید جُو۔ روم زیرید، روم لہ سریانین زیرید جُو۔ ن٘تی یا یوروپ دوسے مغرب لا ینگ جو، ینگ نوبکھی فیوق کُن لا۔ گوانہ دے سرانی می فیوق لا گوا یودپی دونمی لیخمو رگشہ ہرتنپو لمپو ن٘تی شِگر اِنسُوک۔ شِگری کنا نا دوسے نمزی ینگ نوسی تھنگا یوروپ زیرید منا جو ہلتا۔ گوانہ رے براعظم یوروپ سہ گوے اِن لمدُود پو ن٘تی شِگر اِنسُوک۔ گوانہ رے ن٘تی بلتستانی یولینگ نا ژھونگ بونگ نا کھیرفو یری گنگمہ انا گویدسُوک، اہا گویدسُوک۔ گوانہ دے گنگمی اصلی دے لمدُودی، اصلی دے لمدُودی ہرژگٹ پی کنا یتانگ دیکھہ شخص ن٘یا ژھنگمی کنا یتانگ سی کڑا کڑو تنگ کھیربی تنگ چُکپی دے گنگمہ بیاس یتی گنگمہ شزدے۔ گوانہ رے دوسے یانگ سی ن٘ا لہ ٹرِسیدپا جو، میوزک یا ہلتنمو، میوزک یا موسیقی۔ تے نیسکو تمفیرا لین جو۔ انگا انگریزی تنگکھن کُنی سکیدپا سکولین، روستود کُن سکولین گو سکولین میوزک زیرا منا جو۔ گوانہ دینگ نُو سہ تم پو فیرال یود جو۔ دیکھہ نہ اے اردو تنگکھن کُنی سی ینگ ملا جِگ جِگ بین ہرکن سکورن نا دو لا موسیقی زیرا جو۔ دو سہ تمفیرا لین جو، ن٘تی سکتی کا زیرے جو ہلتنمو۔ ہلتنمو چی ژوخ چی ہلتنما؟ یا ن٘تی یولینگ نُو یا ن٘تی میون٘ی پوری زندگی نُو یا دوسے نور چی، بانگ چی، گا چی چی یود نہ دے گنگمی سی چی بید زیربو ہلتنمو لا ہلتنمو زیرید جو۔ ہلتنما جو، یا ہلتنما۔ گوا چِک نہ رے دوسے دے ہلتنمی نہ جو، یدانگ لا کوسے دُوکتُوک جو۔ تا ن٘دانگ دئی ن٘تی ژھرمہ سی دیا کڑ تنگیدپا جو ریدخ لا۔ دیکھہ نہ ان٘و دلمے کڑ تنگ جو۔ گوانہ رے دے ریدخ کر یود جو، ریدخ کر۔ یدانگ لا کوسپو دُوک دے جو۔ گوانہ رے دے ریدخ کر پو سی، ریدخ کر پِنگ نُو ریدخ پو سی چی بید؟ ریدخ پو سی، ریدخ پو سکے وخ لا نہ کھیرفو، انا شے وخ لا تھونی من پو چی بید؟ دوسے دی ان٘و دلمو سی فلو لا کڑ تنگسے ینگ تا، اوا می چِگی تیانگما اونگما نہ دے تیانگما اونگما لا کھو سی کھورونگ فی دے، اوا کھوری سے کولچس تیانگمی کولچس گنگمی کنا کھیرفو، اپسا شیسے نہ کھرق بیونگمی من پو ہلتن دے، دو ہلتنمو اِن جو۔ ہلتنمو، بالکل۔ اونگ جو، یو ژوخپو خچن کر یدانگ لا کوسپو دُوک، خچن پو سی چی بید؟ خیاکر، خیاکر تا یو ژوخپو دی گنگمہ، فُرگون اونگ جو دی گنگمہ جو دی ہلتنمو اِن جو۔ گوانہ رے ن٘تی دیکھہ شیس مید، وزیر صاحب شیس مید، ملا چھوسی ژا، شیس مید حکیم ہرژوخی ژا۔ گوانہ دے وخ دو ژوخپو ن٘تی یاوا می منگمو یود جو، دو سی دے ہلتنمو لا زیرے تا، دے ہلتنمو چنگ مین اِن زیرے، لے ہلتنمو ہلتنمی لا دو، دوسے ن٘تی دونما جو اتا اپونگ گا لشی چی بید سُوک نہ رے، ہلتنمے گا بید سُوک جو۔ دوسے ن٘دانگ گنگمہ ییکھہ دم، یدانگ اوا نہ شخص، دیکھہ ن٘ا میدپا، ن٘ا نہ لوبسانگ صاحب دیوری ملسے لا ن٘تی ژھہ ژھہ لس چی لہ سونگسے یودپا جو، ن٘یا نِ٘یسکا مہ تھون، مہ تھونما نہ، یدانگ نِ٘یسی چی بید سُوک، دے وخ لا ن٘یا نِ٘یسکا لا کوے ملسے چِک لا تھونمو یا ملسے یا ن٘یا نِ٘یسکا لا کوے ملسے چِک لا سونگسے نہ، دے ہلتنمے کار چِک کھیونگ ژُوک۔ دو بی نہ یدانگ لا خلُو چِک کوسے دُوکتُوک، سکیتے رے دور کھیونگ ژُوک جو۔ یانگ لا ایچھت لے سونگ نہ، گمبا شغارانی شوس۔ گمبا شغارانی نُو ژھرمہ ژھُنژے تا گنگمہ گنگسے دُوگید۔ یلے کسل تا وزیر صاحب زیربا نہ دُوکدود مید منا تا سکت پو رگشے مید۔ ن٘ا تنگ تا دی بیاسے تا می چوخی سی دے خمول لینین یو بین کڑا تنگ یو ژوخ خلُو پو تنگ مین دُوگید ژُوک دُوگا نہ دو کھونگ لا انگریزی کا پروفیشنل زیر ژُوک۔ ن٘ا تنگ دو ژوخ چی مین منا ن٘ا تنگ ن٘تی یا شابوس گوہا نہ ککا فونو نہ ن٘یمبو دُوکفی گوانہ دیونی نہ لوبسے یودپی۔ اون٘ا گوانہ رے دینگ نُو تا وا سی کسل بیُونگما نہ ن٘ا لا دو بی کل لا سیر بیا رگوس۔ گوانہ رے یانگ لا ایچھت لے سونگ نہ گمبا شغارانی شوخ۔ او کھرزُوم چاتے دُوکپی وخ مید لے، اے بون٘و مقصد فی فُرُون۔ یانگ لا ایچھت لے سونگ نہ گمبا شغارانی شوس۔ کھرزُوم چاتے دُوک مہ دُوک۔ اونگ۔ ن٘یا نِ٘یسکا ولہ سی سونگسے یودپا، دیکھہ نہ یدانگ دی ساز پو کھیونگس تا، پورغو۔ یدانگ لا تھونگسے دُوکتُوک۔ شُونوق تھونگسے دُوکتُوک۔ ڈانگ پو تھونگسے دُوکتُوک۔ ڈانگ ڈانگ پو تھونگسے دُوکتُوک۔ چھانگ پو تھونگسے دُوکتُوک۔ اِنا مین جو، یوژا پو ن٘تی ہلتنمینگ نُو تم زیربا لا، دوسے ملسہ کھئی ن٘تی یا ننگ کُنی سہ کڑ زو نارے، فرانگو تی تا چوق سکیسپی فیوسی اون٘ا اون٘ا زیرے سکت زیربا کوسے تنگمے تا لا، دیکھہ نہ دوپا ژھرمہ لے لوق خسُوم جی گو سی دوپا ژے ٹُوک ٹُوک رے سکت چی۔ دیکھہ نہ ژھرمہ رگولدن سونگفو سی دوپا رے، ن٘یا ژوخپو گوے کھہ رال بُون کھل پو سی ینگ سکت چی۔ گوانہ دے پورغو سی دے ن٘یا ژوخپو دے ژھرمونی فیونگما ژوخ کڑا فیونگمی جو یا۔ خلِنگبُو سی دوسے سیر فلوخلِنگ دُوکا جو، دے فلوخلِنگ پو سی دے تیتا بلبِس پو سی فیونگمی دے سکت پو فیونگمی ینگ جو۔ گوانہ رے یو ژوخپو ینگ لا ای چھا لے سونگ نہ گونگمہ ہلچنگ راوی کا شوق۔ او کھروزوم چاتے دُوکپی وخ مید لے بون٘و مقصود فی فرون۔ مقصود پا، مقصود پا زیرے کوستے مے جو۔ گوانہ رے ن٘دانگ سی رگشہ ہلچقرون، رگشہ چیز چی لا، رگشہ ارچوے، رگشہ ہلان٘و لا، رگشہ زو اِن ینگ۔ گوانہ دو بونگ اِن ینگ، منا بونگ بُوژا۔ گوانہ رے دون مقصود پا، سنِنگ لا خسود پا، مقصود پا، مقصود فی فرون یدانگ چا دُوگے اوا۔ منا گولونگ منا ہلچقری کلے ژوخ ژوخ ཉམས་མཚར་གདམས་སེ་ཡོད། ང་ཡ་སྐྱུ་རེ་མ་ཤོག་སི་ལེ་བོང་མ་སོད་ཕི་ཕྲུ། དོ་ཟེར་ད་ཌང་ཌང་མ་ནི་ཀ་རྡུང་མ་ན་ད་ང་ལ་ཀོ་སེ་ན་ད་ང་ཡ་རྐང་ལྷམ་འཕངས་སེ་དཀར་འཕངས་སེ་ན་ཏིང་འཕངས་སེ་རྒྱུ་ག་ང་ཡ་ལ་འདི་གླིང་བུ་ཧྲུ་ན་བདུན་ནི་དཀར་པོ་ང་ཡི་སྤྲོག་པིན་བཞུགས་པིན་འཇུ་བ། མ་ན་ཡོ། ཌང་ཌང་མ་ནི་སྐད་པོ་ང་ཡི་རྒོན་ནུ་བཞུགས་པིན་འཇུ། བཞུགས་སེ་ན་ད་ང་ཡ་ཙར་གཙང་སེ་ཁྱོང་མིན་འཇུ། ཡི་ཏང་དེ་ག་ལྟད་མོ་བཏང་སེ་རྩེ་ཉོན་ན་ང་ཡ་དེ་ཀྲམ་ཆུང་སེ་རྩེ་ཡིན་འཇུ། འོང་ཞུ། དེ་ག་ན་ག་ཡོད་ཙོག་པོ་ཕྲིན་པིན་ཟེར་ན་ཡོད་ཞུ། ག་ན་དེ་ན་ད་དུ་སེ་ང་ཏི་ཡུལ་ལིང་ནུ་ད་དུན་མ་དུ་སེ་ནམ་ཟིང་ནུ་ཡོད་པ་ཙོག་པོ་ངི་ལག་པི་ཡོད་པ་ཙོག་པོ་མའིག་ཅི་ཡ་ཡི་རེ་ལག་པི་ཡོད་པ་ཙོག་པོ་མོ་བའིལ་ཅི་ཡ་ཊེ་ལེ་ཕོན་ཅི་ཡ་སེ་ཊེ་ལའིཊ་ཅི་ཨང་དུ་ཅང་མེད་ཚུལ་ཞུ། མེད་པ་ཅིག་ན་རེ་དུ་སེ་ཡང་ཤི་ག་རི་ན་ཤག་སེ་ཟེར་བ་ན་རེ་ཡང་སི་ག་ཝིན་ལེ་ཟོ་ན་ང་སྐར་ལྡེང་ནུ་དེ་ནེ་དེ་ནེ་ང་ཏི་ཕྲུ་བག་ཅིག་ཁོ་ཏང་ཚར་མ་ཨ་པོ་ཡིན་ལོ། ལེ་ཀིན་ཁོ་ཏང་བལ་བིལ་ད་ནི་ཁོ་ར་ལོ་དོན་ན་ཅིག་ཐུག་པ་ཝིན་ཀ་ར་ཀུ་ཌུ་ཏང་མ་གུ་ཟོ་བ་ཅིག་ན་རེ་ཡ་ལེ་འོང་བ་དོ་ལ་ཕྲིན་ཟེར་བར་གོ་སེ་ཟེར་ན་དུ་སེ་ཡི་ཏང་ཡ་བ་ཤག་ཕིན་ན་རེ་དུ་སེ་ཨ་ཧོ་ཆུ་ལ་ཨ་ཧིང་ནུ་དུ་སེ་ཉལ་ལི་ཉལ་ན་ཉལ་ལི་བློག་ན་ཀར་དེ་བློག་ཡ་ཨོ་ལ་གོས་ཀ་དུན་མ་མོན་འདུག་པི་མ་ས་ཡོད་ཚུགས་ཞུ། དེ་ཀ་ཕྲིན་ཟེར་ཚུགས་ཡ་ལེ་ང་ཡ་སྐར་ལྡེང་དགོན་ཁྱེད་དང་ཕྲིན་ཅི་ཟེར་ཧེ་ཟོ་ན་ཨ་བ་ཉལ་ལི་བློག་ཡི་དེ་ལ་གོས་ཀྲོག་པ་ན་ཁོང་སི་ལྟད་མོ་ལྟ་སྟངས་ཚུགས་ཞུ། ལྟད་མོ་ཡང་ཡ་ལེ་ང་ཡི་ཕྲུ་ནོ་ང་དེ་ལྟ་ལ་ང་ལྟད་མིན་ཟེར་ཁོང་ཨ་བ་ནོ་སྒྲུང་སྒྲང་པ་ཧོང་ཁང་སྐོར་ཚུགས་སྐོར་བ་ཅིག་ན་ང་དེ་ཨ་བ་ན་དེ་སྐད་པོ་ང་དེ་ཁར་ཕོ་ཆོ་གྲོགས་པོ་ལ་ཡ་དོ་པོ་ཡང་ཐོན་མོ་གྲོགས་ཀུན་ལ་མི་ལྟད་མོ་བཏང་མི་ནི་ཚུགས་དོན་ལ་སྐད་པོ་གོ་ཚུགས་ལེ་མི་འོང་ལོ་ལེ་ཤི་གར་ལ། ཏོང་ཁོང་དོ་ཧོང་སྐོར་ཟུ་ཟུ་སྐོར་བ་ཅིག་ན་རེ། ད་ང་ཨེ་འདི་ཚར་མོན་ལ་དཀར་པོ་བི་གྲོགས་ལ་བཀོད་ཚུགས་ལེ། ང་ཏང་ན་ཐུག་པ་ལ་ཤི་ཁར་ན་ཕྲུན་འོང་བར་ལོ། ད་ང་ཏང་ད་འདི་ཀ་ད་ཅག་པ་ཞིག་འདུག་པར་གོ་སེ། ཧོ་ད་ཚར་མ་མི་མང་ཙེ་སོ་སེ་ཁོང་ལ་མི་མང་ཚར་མ་གནང་ན་རེ་དོན་ལ་མར་ཟན་ཅི། མ་ན་ཞོ་ཤ་མར་ཅི། ད་དོ་པོ་ཚུན་ཙེ་ནི་ན་མ་ཡ་སྤགས་ཚུན་མེ་ཁུར་བེ། དོ་པོ་ཚུན་ཙེ་ནི་ན་ཀི་སེར་ཅི་ཨེ་ནེ་མེན་ཇུ། ད་ཁོང་ཞག་གཅིག་ཞག་གཉིས་འདུག་པར་དགོས་ན་རེ། ད་ཡུལ་ལ་པྲ་པི་བེར་དགོས་ཨ་པོ་ཡ། ཨེ་ནེ་མེན་ཇུ་ཀུ་སར་ཅི་བེར་དགོས། གོ་ན་རེ་དེ་ཕྲིན་པོ་ག་མ་ང་ཏི་དེ་བཀོད་ཚུགས་ཞུ། གོ་ན་ང་ཏང་ཡ་ཧོ་བེ་ཚུགས་ཞུ། ཡོ་ཙོ་པོ་ཧོ་མི་གཅིག་གི་ཐང་ཨ་བོ་ལ་ཐང་བོ་ཁྱོང་ད་ཨེ་ནེ་མེན་ཇུ་ཐང་བོ་ཁྱོང་སོ་ལྟ་བ་ཁྱོད་ཏོ་ར་ཡི་བ་ཡི་ཁུ་ར་ཏོ་ཨག་བ་ཁུ་ར་ཨོང་སོ་ཐོང་ཚུགས་ཐོང་མ་ན་ད་ད་ང་ཏང་དེ་ག་ཐང་བོ་ཀ་རི་ལྟད་མོ་བཏང་ཚུགས་ཞུ། ཨོང་སྐོར་ཚུགས་སྐོར་བ་ཅིག་ན་རེ་ད་ཨ་བ་ཐག་རིང་མ་ཚད་ལ་ན་ཨོང་ཡོད། གོ་ན་ལ་དེ་ག་ནི་ཐོང་ཐོང་མ་ན་ཨ་བ་དོ་སེ་ང་ཏང་རྨང་བཏང་ཕི་ད་ཨ་བ་ཉལ་ལི་ན་ཀར་དོ་རོ་ལི་ཨ་བ་ལ་གོས་ཀ་ཁོང་ལ་ཐོང་ལ་གོས་ཀ་ན་ཨ་བ་ཨོང་མ་ཐོང་ཐོང་མ་ན་ད་ཁོང་ཨོང་སྐོར་སྐོར་བ་ཅིག་ན་རེ་དེ་ག་ནི་ཁྱེར་ཕ་ཨ་བ་ ن٘تی انا شی گری اسکولی دے چھوغو لگو چِک لا تا دوسے نمزی کیٹو زیرید، کیٹو لگو کئی پی دے مون کُن لا تا دے لہ کوس۔ کوانا کھونگ دے غوغونگ سکورے تنگ، تنگ مانو دے نا اوتھون دے نا تا کھر زدونگ یودپی گا ملسے یود نا دے کھر زدونگ یودپی دے میون لا دے گنگمہ تھونگ کوس۔ یلے اوا نہ تھنگو کھیونگ لو ہلے، ن٘تی کھر زدونگ پو، کھر زدونگ چی لہ زیرے یتا ہرتخفو دے مید جو۔ تا دوسے نمزینگ نو فوجی زیرید جو۔ فوجی دوپی ملسو لا زدونگ زیرید جو۔ تا ن٘تی یولی چو زیرے یا ژھرمون دوپی دے ملسو لا کھر زیرید جو۔ گوانہ دونے کوس دے گنگمہ سی سنا ژور چِنگ سنا ژور مِک ژور بیاس لے کسل، تا کھونگ کھوتی تھنگو نو فیونگمی دے تا تواق یود نا جو، تا رئی یود نا، چی یود نا دون فیونگس دے گنگمہ جو۔ تا یعنی یو ژوپو تا یتا ژوپ دے جوان فلون چِک نہ بون٘و چِکی چھون چی ن٘دانگ زو لا سکرمہ چِک چِک رے تھونگ، کھو نیسکو جوقدے رے ژھرمہ رے سونگ، لے، دی نیسکا بخستون بیچارے گوا۔ زیرے نہ دے نہ کھونگ سی ینگ ہلتنمے تنگید جو، غونگ سکورے منا جو۔ گوانہ رے دے ہلتنمو تنگمی دو لا دے ہو لا ینگ جو دے ہو لا کھونگ سی دے سکت تنگسے ژھانگ زیربی جو ڈانگ، ہلتنمو تنگسے زیربی، سُمالک سا یودپی جو، گوا چِک نہ رے، دو ژوپو لُو بُو تنگسے دے گنگمہ کھونگ لا کوا چُوک چُوک یلے اونگ دی نیسکو بخستون بیا کھیونگ، دے کنا تا دو ن٘دانگ سی ہلپہ تنگمہ زیرید دے جو، گوانہ ہلپہ تنگمی ہرمنگ دو اِن سُوک جو آ۔ دیون ژھانگ دے کنا تا کھونگ فیو پھڑین دم یا گنگمہ یو سونگ دے گنگمہ سا تم کُن جو، یو نہ ژوپو میول پو چی بیاسے لدن۔ میول پو جو انگ، میول پو لے ن٘دانگ گنگمہ سمہ بے لے دی خنم پو ن٘دانگ لا تھونگ یود، دی کنا دی زا نہ برق نہ دی گنگمہ تھونگ یود، دی گنگمہ چی بیاسے لدن۔ گوانہ رے یتا لا ن٘تی دونمی خلو چِک کوسے دُوکتُوک جو، سُمالک زیرید جو۔ گوانہ رے دے سُمالک پیکھہ سا ن٘تی دوسے یا تنگ نہ گوپا ن٘تی کاکا لوبسانگ فیا پو سی کڑا تنگین یودپا جو۔ گوانہ دے تاریخ بونگون فلسفہ ربے وخ لا تا ن٘تی یولی خسمبو چی اِنسُوک، ن٘تی یولینگ نو چی ژوخپا ژوخ خسم میدسُوک، دی گنگمہ چی بیاسے ویک زیرے نہ دو لدن میا یودپی واری نو ژلژل بیاسے۔ گوانہ دے ژلژل بیاسے نہ تھوبپی دے کڑو خلورسی سی کا تنگسے یودپی اِن جو آ۔ گوانہ دے خلورسی سی کا تنگسے یودپی دو لا سُمالک زیرے جو، دو دے تاریخ بونگون فلسفی نو ربیسے تنگسے یودپی اِن جو۔ یتا لا دے یا ینگ ریسپا کھے لزبسے یتانگ سی دے بونگون فلسفی دے شوق بو یتانگ سی زیر جو زیر نہ یتا لا دے نو میول پو چی بیاسے لدن منا جو۔ گوانہ دے نو دے دو ژوخسے بیا تو میول لدن می وخ لا میول چی کا لدن لے سُمالک لے۔ میول لدن می وخ لا میول چی کا لدن لے سُمالک لے۔ یلے کسل دی خلو دیب زوکے تنگمین دے کنا تا دوسے دونو تا دوسے ن٘دانگ ہلچقری کا کڑا تنگمہ ژوخ پو لو۔ ہلچقرو دوسے نمزینگ نو جو انگریزی تنگ کھن کُنی سی اوپن یونیورسٹی زیرنگ۔ کھو لا زگوے مید، کھو لا تھوق چی مید، کھو لا تھِنگ چش چی مید، کھو لا دُوک چش چی مید، چنگ مید، ژھنگمہ ڈِلے دُوکسے نہ چی ہلژب می ہلژب نہ ن٘ا ژوخپو ہنڈیانگ میو ینگ جو، چنگ ہرتخفو پی ہنڈیانگ میو۔ یتانگ ژھرمہ گنگمی سکل لا تھونما نہ رے، ن٘ا لا بڑونگ لے سنپ پو تھوکا بیاسے چی بے؟ اے دو زو ن٘ا سی سنپ پو فیانگ۔ لے گونمو لا چی بیارے اونگسید، بیرکیاق بیارسا، گلے دیگر نا، یو کھرُوس اونگما نہ ن٘ا نی گونمو ژخمہ سونگ جو، ٹِنگا میدپا سونگ جو، یو ژوخپو بین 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 کھیرے لو کھئی رگلفی بنا ن٘ا لا۔ یتانگ دے اوا چھوغو چھوغو شوقبو ربے کھن کُن، چھوغو چھوغو خلو فیونگ کھن کُن، چھوغو چھوغو ہلتنمو تنگ کھن کُن، چھوغو چھوغو ژِنگ گید کھن کُن، سترقزی گید کھن کُن، ریدق گید کھن کُن، خچن گید کھن کُن، دیا یو ژوخپو یو گنگمہ نہ لمدُود پِنگ نُو یودپی لا جو، گوانہ گین گوانہ تھُن گوانہ تھُور دے لمڈُول پا گنگمہ زیربی کھن یا گنگمہ ن٘ا لے کوا نہ ن٘ا سا لئی شنگپے، ن٘ا سا شنگ جن۔ گوانہ رے دے یا شنگ ژھیر لو گنگمہ سا ن٘تی ہلچقری کنا لو ژُو جو، گوانہ دوسے ہلچقرا زیرے جو، ن٘یا دیکھہ ن٘تی ژھرمون نہ خسمبا تنگسے لے، ن٘تی دے ملسو شنگ لوی ملسو اِن منگ۔ شنگ جن۔ شنگ جن، بالکل۔ شنگ را۔ را ن٘دانگ سی گا چیز چی بیونگمی ملسو لا زیرید۔ گا ملچی چِک ستور مہ چُوکپا دُوکپی ملسو لا زیرید۔ دوسے خیاق را، خیاق یقپی ملسا۔ بانگ را۔ اِنا مین کسل لُو را۔ یو ژوخپو اَہو ن٘تانگ سی دوسے سترگہ تان٘ید یا ن٘تانگ چیز تان٘ید دے بی سون پو تان٘ید دو لا لے چی بیاسے زیرنا ن٘ا دِرِنگ یقرے سترگی یقرا منگمو تنگ سونگس زیرے کوسید دے جُو۔ گوانہ دی گنگمہ بیونگما لا دوسے دو ن٘تی دی سُومالِک پو زیربی دینگ نُو یو ژوخپو گنگمہ یودپی اِن۔ گوانہ رے ہلچقری کھہ دُوکسے خلُورپت تان٘ید ژھوک جُو۔ خلُورپت تان٘ید ژھوک جُو۔ گوانہ رے بُوک خلُو یود۔ ن٘تی خلُوئِنگ نُو جُو ن٘تانگ چی زیر جُو؟ رگیانگ خلُو، رگیانگ خلُو مین نہ جُو۔ ن٘یا گنگمہ تا دُوکتُوک دیکھہ نہ ن٘یا گنگمہ ژل ژل بین کھیربا چِک نہ رے ن٘تی چھوغو ملژو لا رگیا زیرانگ جُو۔ رگیا چھوغو من نہ جُو۔ اِنا مین جُو؟ رگیا جُو چھوغو۔ دیکھہ نہ ن٘تی چھرپی چھُو، کھے چھُو، چھُومِگی چھُو، گان٘ی چھُو، یہ گنگمہ لُونگبا لُونگجُوک چی کفوی بفی دمسے اونگسے گنگمہ ڈِلبا نہ دو رگیالژھو گوا جُو۔ دو لا ن٘تانگ چو تنگسے ہلتا زیرید رگیامژھو۔ ن٘ئی شِگری رگیامژھو، ن٘ئی خپُولی رگیامژھو، ن٘ئی کھرمنگ رگیامژھو۔ اِنا مین جُو؟ دیکھہ نہ دوسے دی رگیامژھو یاو نہ تھُورو درُولو گوے لا می چوغی سی دوسے ینگ انگریزی کھہ انڈس ریور زیرے۔ اِنا مین جُو؟ دو چھوغو رگیامژھو۔ دیکھہ نہ سونگسے انا بحر عرب تک یا بحر ہند تک تھونید من نہ جُو۔ گوانہ دو ژوخپو خلُو یود ژھوک جُو۔ دیکھہ نہ دوسے ن٘تی کاکا عباس سی کسل بیونگ جُو۔ فرِن خلُو یود ژھوک جُو۔ فرِن تنگما جُو۔ اِنا مین جُو؟ بُوک خلُو یود ژھوک جُو، ستود خلُو یود ژھوک جُو۔ من نہ جُو۔ گوانہ رے دوسے بُوک خلُو اِن نہ دوسے ن٘تی می منگمو ژے سی شِگری نہ فیُونگفی اِن زیرید۔ تا ن٘تی دیو ہو لداخ فری، بھوٹان فری، نیپال فری دیرے گوا ہرژے ژھوک جُو یودپا نہ کھوتی سکت پو گنگمِنگ نُو زیرانگ جُو۔ گوانہ رے دوسے ہو ن٘ی دے شِنگ کھن یُولی کوفہ پا لا ہلتاسے سُو لا چی غدیا لے۔ ناسو ژھُونژے لا ینگ کھیونگسے نا لے۔ رگو بونگ بونگ زگُور گوا نہ سکیوربو ینگ لا فو ژا لے۔ ن٘ی دے ژھُونژے وخ لا ڈیسپی ཉམས་མཚར་ཡང་ལ་ལྟ་སེ། ཡང་སུ་ལ་ཅིག་བདེ།